فرمو کہ توبس کیا طریق چھ یم گنا کرے موبائل گنا یشن معافی ہن کنس زرا صرف پروردگار صرف مگر اگر ہم چور اس کر کیا سن کرنس اس نہ کرن چور پیٹنین کنس ٹوٹین کنس وائلت وبینین کنس کا چیز تیل گیس نی مسجد میں معاف یہ گیس کھانے کا مسجد میں معاف کی ہاں یہ گیس تیل معاف یہ لیس امس انسانس یہ حق واپس کرو یا تمس نش بخشاؤ تمس نش تیل گیس یہ معاف نت گیس یہ معاف کی گو بچن کر مجھ کیا وہ ان کہہ رہے توب کیا گیس اس نے معاف سوال کیا ہے ام چھو بلا وجہ ایک شخص سن پہت کن واریہ کیا انظرومت پوز تھی اپوز تھی اور بڑھ سوری ہوئی ہے امیسے ضروری تمیز دفن نحاز چی غلطی کوتا ہی گمت سن میں چمت لک واریہ اور بڑھ کنمت بلا وجہ کیا نجاز منفی وانچہ خلاص تھی منفی مانگی وانچہ امیس تھی خلاص رہا یہ کہ اگر مخلوق خاک کاشم زائی کرمت سکا اس نے کھر یہ دویا رکھا سوزی معاف سوچی ضروری مخلوق کا سوال کرو حق مخلوق کو بزرگ آخو سے کی جائے عالم تھی اس بزرگ تھی اس ولی خدا ہو سوچ نماز پڑھنا ہو سوچ درس دیوان کیونکہ متقی پرہزگار ہم چاہسن اگر ہمان کو انسان کیا الگف کوتا ہی گشی ہمان چھ پروردگار کینت کیا اشار کرنے تاکہ امیز گسنی کوتا ہی سوید گسن دنیا اس مزید گسن ہمان معاملہ صاف گسن اس چھو پانے لکھمت تیمان چھ لکھمت باسا ہو سوس اکی جائے میں نے کرائے اس پر ٹھوس کامر کیا ہو کرایہ پیٹ اس کمرے یا اڑن جائیں تم مفتی کمرے روز پرانے زمانہ اس کتاب یہ کہیں بلکہ پیون اس لکھن کال مس کم سے ہم سے شون کتاب پتہ سے نقل کرن کیا کرن ات کٹ بروٹ اس قران شریف درس میں اس دویم قران پاک یہ اسن پتہ ال نو شی ہے نا سسن قران شریف سویت وہ بنو یہ فرشن کیا بنو اس کا اس میں بن دم سو کر تھا فرشن کیا بنو نہ چھ مال نہیں پڑھا نہ چھ وری پڑھا لگا قران شریف نو قران شریف نو چھ تا اکثر پر سوچو تا کہ گروٹی پانچ دہ کہتے وہ بیس نو گروٹی تے من پڑھن کہ نہیں ایمن بیاکا تو نہیں تھی ٹھیک ہے رسم یہ گئی سوال تر پر زمان کیا جس تر قران شریف سوئی دیو نہیں مس واریہ اس گری لکھن کیا اس گری تھون لکھن وار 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 یان ورین پتہ دبو یہ قران پاک نیم سوئی تھی یا وقشار پہ اس بچے اس قرآن پہ مجید پڑھن اس امس خال گھن ات قرآن پاکس کیا گھن چھنا کس خال گھن کس پتہ یل امس خاندر اس کرن امس دپن گوبرے یہ قرآن پاک نس سیت کیاز تچ تمن زیاترا قرآن پاک ٹوٹ تہ صبح تلاوت کرن بوب تہ صبح تلاوت کرن لال تہ کرن صبح تلاوت چما گچھ تلاوت کرنس مز دشواری کیا گچھ اس لیے چھ پن قرآن پاک یہ پنس کمرس من یم سات خوش تم سات کر تلاوت ٹھن ون ٹاٹے ٹاٹے مت تم قرآن پاک مجھے پانچ تلاوت کریں کیا دن پرانے زمانس اس تقریباً تقریباً یم نی پورمت سی یوت باقی ساری تلاوت کران ات نیران نا آنگن کن آنگن اس نا یل آنگن تھی یل اور جائے آئی تھز بلکہ تم گان ویل جائے تک تھن بن بن آن تک اتنا یا تاکس پہ لال بہت ہوتین ٹوٹ بہت ہم گند رائے کر ونکن اگر کھانا درایو سوز بوزن کیا بوزن سہ گند رائے اس بوزن صاحب صبن تھی مزاج روایت مز تحجدس درائے اکہ دہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تحجدس یعنی ایک قسم گشت کور کیا کور حضرت ابا بکر صدیق تحجد پڑھن درائے تپری درائے تم تلاوت کران نماز مز کی نفلس مز اگر رات کے نفل پڑھو تک مز ہوں رات بڑی کرجدس مجھ ہوں بڑی کر شام پہ اگر اوابین پڑھو ہاں دوکین نفلن مز رات کریں لتہ دوکین نفلن مز رات کریں اشراق پڑھو چاش پڑھو لتہ کیا دوکین دوچن نمازن مز پیشنس دگرس کران رات لتے بہرحال رات کی پڑھو نفل ات ہوں تلاوت کر بڑی بڑی درائے حضرت باب اکر صدیقن کن رضی اللہ تعالیٰ عنہ تم کران تلاوت تمہن گو شک کی سب کر درائے پتہ وات بروٹ پان ات حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ تم کران تلاوت نماز مز کت مز مگر واریہ تھدی واریہ تمہن تہ ووک نا پتہ یل فجرس آئے تم فجر پتہ فرموس ابو بکر بہ دراس تہن کن کیا دراس تہن کن دراس ٹھ وچمت نماز پڑھن تلاوت کران مگر ٹھ
چل وجہ یہ اسو پڑھن یعنی زیادہ تھجو اسو نو پڑھن کی سگیا جو اسو یوت لٹ پڑھن عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ نزو بوزناون اس ہاسوس بوزن یہ نزو بوزناون اس نہ بکا سوس بوزناون بوز بوزناون پروردگار سوس بوزن اس لیے میں پڑھن زیادہ بڑے کی فرمو سے عمر سے یہ جو تھجو اسو پڑھن سگیا جو یہ تھج پڑھن تو نہ نہ نو سنگن ول دیگے سمجھ یار شجوی دیگے چل خمس روز نیت یمس روز نیت وان کیا فرمو فرمو سے عمر پنی آواز کر تھوڑا کم پہن کیا کر ولیوم کر کیا تھوڑا کم اے ابو بکر صدیق چھراوت اخر سا کیا یعنی یہ میں انداز پڑھن اوسک ات کر تھوڑا کیا ہریر کرس خمس فرمو چھ کر کیا کم پہن تاکہ یہ درمیانس مز کت مزی اچھا نا نون روز تھی آس چائے یہ سب چین نظار ٹھکوس اگر درمیانس مز آس مدر تو میٹ باسان سر مطلب تو کلاس یہ کہ یہ تحجدس من انسان بڑی بڑی پڑھن چھ ملائک سے قرات بوزن کیا کیا بوزن ملائک سے کیا چھ قرآن پاکس مز ان قرآن الفجر کان مشہودا اگر تو فجر سے تعلق تھون چھ مگر تہجد تہ ون ات مز کہ تہجد مز چھ ملائک گژھن خاص جمع ان ساتھ بہرحال فجرس پہ خاص بیا جماعت چھ ون گو ان کے درد گو ہوتی وس تلاوت کرن یہ تو تلاوت کرن تو پرین زمانس مز اس توے دپن کوڑ گچھ وریو پنن دار چھ سوئن قران پاک نی سیت تو آج اس قران پاک آسن مگر سوش آسن تتھ کٹ تمی تہ گاس دیتوس نظرا دپتس بنٹ چکی گردان کرے ات خبر کیا اس ون کت پہ ووتس بہ کت ہاں تو بس ون ہاں بزرگس جزاکم اللہ اللہ تعالیٰ کرنے جزائے خیر عطا بزرگ اس لکھن کیا اس لکھن اس حدیث مبارک اس لکھن باقی کیا لکھن بروٹ اس لکھن تک اس ناگجو قلم کیا ناگجو قلم اس آسان نڑکون کیا نڑکون لکچارس مز تمہیں ناگج قلم سی لکھن مشق آج مشق پتہ کمس کیا گو آج چھس بہت خدا گتل تو کاپی گمت ڈیر لوگ سخت وی گا استعمال کہین مشق اس استعمال گا مشق دس ہائے کیا دن ہائے تک دن تل تمہن بت پہ کران تر نئی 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 تک لگان ہائے پتہ انان پیال اس پیال پھٹمت آسے تم پیال سے تک موہر دن سس چمکن سس پتہ اس کن برابر زن اس تم بت بوزن چمکن اس پتہ سوئے لکھت گا سپہ وار ست تو تک مزہ ترا سپہ قلم مل وار مزہ ترا کس مل قلم سپہ ست لکھان ماسٹرس ہاؤن سہ پہ نمبر دون کیا دون دہ مزہ نمبر کس ست کس اٹھ کس دہ من دہ پہ کیا کران پہ مٹان مٹو پہ بی لکھان بی لکھان ات دہ پندہ وری نیران کت مشق اس لیے پرانے زمانہ اس یہ مل وار بیو قلم لکھان امہ قلم ست مگر قلم یل بڑھنا تر مز سہ کھاڑان میل کن سات زیادہ کیا کھاڑان اور تک قلمس ون بتس تک سہ نب ہش تک کت تک آو پی مزہ ترا ات تر ہش کیا سٹاپ نئی نئی کران تک تم سی کھاڑان نا تم سی کھاڑان سہ پہ بروٹ تین پلان ام یہ کھوڑ وی لوگن لکھن کن سات زیاد پہن کھاڑان یل زیاد پہن کھاڑ تو سہ کت گھر سہ پی نا مل ات پہ بہرحال یہ لکھان ام تل قلم ہوں لکھن تو ات پی میل ات پہ کاغذس پہ پی میل بہرحال لکھن بروٹ کن بروٹ یل میل اس پی کاغذس پہ تک تر سرفل کیا تر اگر وندہ آس کانگڑ من تل سرفل تروس اگر نا تیل تر میچ پھول کیا تر سہنا چون سہ پہ سہ ہو پہ ٹپ دون کیا یم دن ٹپ صفس تمہیں پتہ تم بلائٹنگ پیپرس ہے نا بلائٹنگ رکھان تم تم سب سیاح چوس اس سیاح چوس تھوڑا پہ سہ تشن سہ تشن بہرحال یہ آج لکھان یل ات میل پی ام پلن ات تاخس کن ککن خام مکان اس نا پینلنگ من اس خام مکان ام کور نم سی نئی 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 اتنی تجن ات میچ رچانا اخ کیا تک اردو پہ مٹ چٹکی کیا چٹکی سے تلنا نمبر تریو انگلو سی کتو ست ات بہرحال دیو سی تجنا تریو سی تجنا ات یہ تروان ات پہ کت میل پہ ہوچ میل تلالا خارص اللہ ام پتہ کر پن معمولات سورہ ملک تلف نامین سجدہ تسبیح فاطمہ ذکر اذکار تک بزرگ اتھے سن پہ تو
دین لار دارید پیٹن لیم نا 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 بلکل خلاف سنت کیا خلاف سنت ضروری شنگ نویز کینت کیا پڑھون تظر پڑھو کیا علم دو شریف کیا آیت الکرسی چار کل تسبیح پاتمہ درود شریف یوتا توفیق آشد